Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahilladzi anzala 'ala 'abdihi al-kitaba wa lam yaj'al lahu 'iwaja. قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا والصلاة والسلام على سيدنا محمد المصطفى وعلى آله وصحبه أهل الصدق والوفاء أما بعد. Bapak Ibu Saudara rahimakumullah, alhamdulillah, segala puja-puji syukur kita kepada Allah Subhanahu wa taala. Salawat salam tercurah limpahkan selalu pada baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam serta keluarga, para sahabat dan pengikut setianya hingga akhir masa. Semoga kita semua bersama dengan saudara kita, keluarga kita termasuk ke dalam bagian umat baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam yang senantiasa mengikuti ajaran sunnah-sunnah beliau dan kelak dikumpulkan bersama beliau di yaumul qiyamah mendapatkan syafaatul uzma. Jamaah rahimakumullah, fa insyaallah pagi ini kita akan melanjutkan kembali tadarus bacaan Al-Qur'an kita. Pagi ini masuk juz kedua. Juz kedua, kita mulai dari surah Al-Baqarah ayat ke-142. Surah Al-Baqarah ayat 142. Fa insyaallah sebagian ayat-ayatnya akan disyarahkan oleh Ustaz Khairan Sirin MA. Mari kita awali majelis kita dengan bersama bacakan suratul Fatihah. Semoga dengan barakah, dengan wasilah Al-Quran, Allah Ta'ala anugerahkan untuk kita bersama dengan keluarga dan serta kita kekuatan iman Islam hingga akhir hayat kita, dianugerahkan sehat afiat, dianugerahkan keberkahan, berkah umur kita, berkah ilmu, berkah rezeki, diberkahi juga lingkungan kita, dijauhkan dari bala. Selanjutnya kita bermohon kepada Allah kiranya jika ada di antara kita, keluarga kita, saudara kita yang sakit, Allah hilangkan sakit, hilangkan penyakit, disembuhkan, disehat afiatkan kembali. Kita hadiahkan pahala kebaikan bacaan Al-Quran untuk orang tua kita, guru-guru kita, saudara kita yang telah wafat ala hadiniyah. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. رب اغفر لنا ولوالدينا وللمسلمين وللمؤمنين آمين يا رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب
يهدي من يشاء إلى صراط مستقيم وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب
ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك لهم نصيب مما كسبوا أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون ومن الناس من يتخذ من دون
دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرأوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن
البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين فمن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وإذا سألك عبادي عني فإني
إني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي
ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب. واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم
ولبئس المهاد ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب كان الناس أمة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل
وما تفعلوا من خير فإن الله به عليم كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا ومن يرتد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة ويسألونك عن اليتامى قل إصلاح لهم خير وإن تخالطوهم فإخوانكم والله يعلم المفسد من المصلح ولو شاء الله لأعنتكم إن الله عزيز حكيم ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين
نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم لا يؤاخذكم الله باللغو في أيمانكم ولكن يؤاخذكم بما كسبت قلوبكم والله غفور حليم للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر فإن فاءوا فإن الله غفور رحيم وإن عزموا الطلاق فإن الله سميع عليم والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن إن كن يؤمن بالله واليوم الآخر وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم الطلاق 2 فإمساك بمعروف أو تسريح بإحسان ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون فإن طلقها فلا تحل له من بعد حتى تنكح زوجا غيره فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف أو سرحوهن بمعروف ولا تمسكوهن ضرارا لتعتدوا ومن يفعل ذلك فقد ظلم نفسه ولا تتخذوا آيات الله هزوا واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم
وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أرادا فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترضعوا أولادكم فلا جناح عليكم إذا سلمتم ما آتيتم بالمعروف واتقوا الله واعلموا أن الله بما تعملون بصير والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر وعشرا فإذا بلغن أجلهن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن بالمعروف والله بما تعملون خبير ولا جناح عليكم فيما عرضتم به من خطبة النساء أو أكننتم في أنفسكم علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن سرا إلا أن تقولوا قولا معروفا ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه واعلموا أن الله غفور حليم لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح وأن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير
حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون والذين يتوفون منكم ويذرون أزواجا وصية لأزواجهم متاعا إلى الحول غير إخراج فإن خرجن فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم وللمطلقات متاع بالمعروف حقا على المتقين كذلك يبين الله لكم آياته لعلكم تعقلون ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي له ابعث لنا ملكا نقاتل في سبيل الله قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين وقال لهم نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن
في ذلك لآية لكم إن كنتم مؤمنين فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقوا الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين صدق الله العظيم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa mawalah amma ba'du. Para jamaah, wabil khusus para asatidz yang dimuliakan oleh Allah, alhamdulillah kita bisa bermuajahah. Ada dua ayat yang ingin kita sarah lebih dalam. Memang di juz ini banyak ayat-ayat yang berkaitan dengan fikih atau hukum, tapi kita ambil dua ayat, yaitu ayat 168 dan 172. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Ya ayyuhan nasu kulu mimma fil ardi halalan thayyiban wa la tattabi'u khutuwati syaitan innahu lakum aduwwum mubin. Jadi perintah Allah kepada seluruh manusia untuk memakan makanan yang halal dan thayyib. Halal dan thayyib. Jadi bukan hanya umat Islam saja, tapi para nonis juga diperintahkan untuk memakan makanan yang halalan thayyiban. Karena Al-Quran juga petunjuk bagi manusia. Maka banyak orang-orang non-muslim yang belajar Al-Quran karena menganggap Al-Quran bukan petunjuk bagi umat Islam saja, tapi manusia. Salah satunya tentang makanan yang halal. Jadi fenomena sekarang ini ada sekira lebih dari 64 negara di dunia mengajukan sertifikasi halal ke Indonesia. Salah satunya daratan Eropa, Australia, dan Amerika. Itu kenapa ternyata halalan thayyiban itu sudah menjadi lifestyle
masyarakat dunia di tengah banyaknya penyakit. Nah, kesadaran ini semakin memuncak ketika virus corona, gitu kan. Jadi banyak di Amerika ada 5 lembaga halal Amerika yang terkenal dengan Yahudinya punya 5 lembaga halal yang sudah disertifikasi oleh BPJPH Kementerian Agama. Nah, sekarang sudah banyak kunjungan ke Eropa tentang halalan thayyiban. Apa yang dimaksud halalan thayyiban? Ternyata halal itu bukan sekedar makanannya, Pak. Bukan sekedar makanannya yang halal, itu namanya halal dalam arti material raw, bahan bakunya. Nah, konsep halal di dalam Islam itu minimal mengandung 5 hal. Pertama, materinya apa yang disebut dengan bahan baku. Kalau orang bikin bakso ini bahannya apa dulu? Bukan baksonya enak terus halal, enggak. Bahan bakunya dulu. Kalau bahan bakunya mengandung unsur haram, maka produknya pasti haram. Yang kedua, proses. Bahan bakunya itu memang daging sapi. Tapi daging sapinya ini disembelih atau enggak? Ditanya lagi. Makanya di Amerika itu masalah RPH, rumah potong hewan, itu dibatalkan kehalalannya. Jadi kalau daging nggak akan mungkin, jadi tidak, daging yang ada di Indonesia sekarang tidak ada lagi yang dari Amerika. Karena ternyata prosesnya tidak halal. Memang dagingnya daging sapi, tapi nyembelihnya itu tidak memenuhi unsur-unsur syariat Islam. Di Indonesia juga sama. Ternyata bermasalah di julehannya. Juru sembelih halal. Juru sembelih halal yang dihalalkan di Indonesia itu harus yang punya sertifikat, Pak. Jadi orang yang beli daging di RPH rumah potong hewan didistribusikan, itu ditanya juru sembelihnya mana. Kalau diaudit agamanya apa? Terus ketika menyembelih lagi junub enggak? Nah, ini bermasalah. Itu kasus ini ada di Selandia Baru atau New Zealand. Jadi di sana itu juru sembelihnya perempuan. Karena teknologinya canggih, nyembelih itu gampang, Pak. Makanya dia gunakan tenaga perempuan. Ternyata enggak boleh kalau dalam Islam. Kalau nyembelih ayam boleh, jadi ibu-ibu boleh nyembelih ayam sendiri, nyembelih burung gitu kan, boleh. Tapi kalau menyembelih dalam arti kurban seperti kambing, sapi itu enggak boleh. Jadi juru sembelihnya harus laki-laki dan tidak boleh dalam keadaan junub atau mabok. Apalagi sampai membuka aurat. Nah, makanya saya pernah ngomong ke panitia Idul Kurban di Masjid Al-Hidayah, itu ditanya enggak juru sembelih yang di panitia Al-Hidayah ini, lagi junub enggak dia itu, terus kalau kencing dibersihkan enggak dia, jangan dalam keadaan suci nantinya, artinya bersih gitu. Makanya di Tangersel ini belum. Kalau di Depok, Jakarta sudah, Pak. Juleha itu juru sembelih halal. Jadi para penyembelih hewan itu dilatih untuk memperoleh sertifikat halal. Jadi juru sembelihnya juga harus halal, Pak. Itu jadi halal itu bukan ngelihat barangnya yang mau dimakan itu halal enggak, tapi prosesnya itu juga harus diperjelas. Nah, setelah prosesnya halal, kemudian barangnya halal, baru pengolahannya. Diolah daging sapi ini diolah di panci. Nah, pancinya ini dibuat buat masak daging babi enggak nih kalau itu di restoran. Jadi itu proses pengolahan. Kalau dia diolah di pabrik, maka pabrik ini mengelola daging babi enggak ketika jual sosis misalnya. Orang bikin sosis misalnya, memang ini sosis sapi, tetapi dalam proses pengolahannya alatnya sama enggak kalau dia ternyata mengolah daging sosis babi. Kalau bercampur enggak bisa.
nggak akan pernah halal. Gitu. Nah, ketika sudah diolah pun ada satu lagi yaitu namanya packaging, pengemasan. Ketika dikemas, ini pakai plastik halal enggak? Plastik sekarang ada sertifikasi halal, Pak. Jadi orang bikin plastik, kantong plastik itu harus halal. Kalau untuk pabrik yang di atas UMKM itu akan diteliti, ini plastik mengandung minyak babi enggak? Plastik itu kan begitu. Sama. Jadi kan gitu. Kosmetik itu yang untuk bulu mata, untuk blush on, kuas untuk bedak itu kan dari bulu babi. Bulu babi itu kan sangat halus, cocok untuk kuas, ya kuas untuk roti bakar, kuas untuk bedak, itu juga diteliti, Pak. Itu barang-barang yang digunakan dalam proses pengolahan makanan ataupun produk-produk halal. Jadi nggak sembarang. Jadi bicara halal ini bukan bicara berkaitan dengan apa yang kita makan, tapi prosesnya. Ini packagingnya, belum storage. Storage ini ketika makanan sudah dikemas, dia akan ditaruh di gudang. Kalau daging ini sudah disembelih, dia akan taruh di gudang. Nah, gudangnya itu bersih enggak? Bercampur dengan produk yang tidak halal enggak? Daging sapi nih sudah dikemas, ditaruh di gudang, nah berjejeran dengan daging babi yang sudah dikemas, itu storage namanya di gudang. Nah itu juga enggak boleh. Kemudian transportasinya itu adalah dedicated untuk yang halal. Jadi kalau walaupun dia terpisah, tapi mobilnya ini ternyata mobil bekas untuk ngangkut babi, nggak bisa digunakan untuk mengangkut barang-barang halal, Pak. Itu sampai segitunya tuh Kementerian Agama ketika mensertifikasi halal, baik di dalam negeri maupun di luar negeri, sampai pada penyajian. Nah, kalau nih di BSD itu ada restoran, ada makanan babi, nanti di sebelahnya makanan yang halal. Itu nggak boleh, Pak. Itu kalau disertifikasi pasti nggak akan keluar sertifikasinya. Itu dijamin mereka tidak melakukan sertifikasi halal. Itu namanya warung, restoran di BSD itu ada itu. Jadi ada daging babi sama, itu penyajian. Memang dia pengolahannya beda, tapi dia penyajiannya itu digabung di etalase, tapi berbeda. Jadi dia ngedrop makanan babi dari siapa, nanti ngedrop makanan daging sapi dari siapa, dia restorannya menjual makanan yang membuat orang lain, tapi dijual di satu tempat, dan itu nggak boleh. Jadi warung itu bukan warung halal lagi. Nah itu hebatnya orang Indonesia, ulama Indonesia dalam melakukan ijtihad tentang sertifikasi halal. Jadi kalau sudah seperti ini maka toyib, Pak. Toyib itu higienis, toyib itu menyehatkan, toyib itu tidak berlebihan. Itu jadi toyib itu maknanya 3. Dikatakan toyib dia higienis, bebas kuman, bersih, sanitasinya, airnya gitu kan. Kemudian juga menyehatkan. Untuk apa jual makanan halal tapi nggak menyehatkan? Itu juga diteliti dalam sertifikasi halal. Kemudian berlebihan juga, israf. Makanya orang kaya, kenapa orang kaya makannya sedikit? Karena ini terkait dengan toyib. Ulama Islam mengatakan, makanlah ketika lapar, berhentilah sebelum kenyang. Itu nikmat, Pak. Orang kalau lagi makan disuruh berhenti, wah nikmat banget nih. Lagi enak-enak makan disuruh berhenti. Makanya Bapak kalau ingin merasakan nikmatnya makan durian, itu kalau udah makan satu, udah jangan makan lagi. Itu nikmat. Tapi kalau makannya satu ini sudah selesai kenyang. Orang kenyang itu enggak nikmat. Yang nikmat itu kalau berhenti sebelum kenyang. Itu konsepnya Khalifah Harun ar-Rasyid ketika mengumpulkan para ulama untuk mencari sebenarnya makanan sehat itu yang seperti apa? Ternyata begitu. Makanan dimakan ketika lapar dan
berhenti sebelum kenyang. Cara menjaga kesehatan. Nah itu kan. Jadi ada halalan, ada thayyiban. Nah, di ayat 172 itu dijelaskan ya ayyuhalladzina amanu. Jadi kalau yang satu dikatakan kepada manusia, yang ini hai orang yang beriman. Hikmahnya apa? Kenapa kemudian Allah mengatakan kepada manusia kemudian di ayat lain kepada orang beriman? Karena orang beriman itu sudah tahu halalan, maka dia katakan thayyiban. Kulu min thayyibati ma razaqnakum. Orang Islam itu tahu makanan halal, tapi nggak tahu makanan thayyib. Maka di situ makanlah dari rezeki yang thayyib. Nah, thayyib tadi tidak selalu makanan halal itu thayyib, Pak. Kalau makanannya berlebihan jadi nggak thayyib. Contoh, makan daging kambing tidak boleh digabung dengan makan ikan laut. Itu enggak thayyib buat badan, dan itu ada hadisnya. Nah, kita kalau hajatan, ikan diambil, daging sapi diambil. Enggak thayyib, halal tapi jadi enggak thayyib. Kesehatan, Pak, mengganggu kesehatan. Makan yang halal tapi kebanyakan, itu juga enggak boleh. Itu namanya berlebihan, israf. Itu kan. Nah tadi, makanya orang kaya itu orang yang berpendidikan, makan sedikit saja, gitu kan. Nah ini, maka di sini adalah yang disuruh kepada umat yang beriman adalah min thayyibat, makanan yang baik-baik. Kenapa? Waskuru lillahi in kuntum iyyahu ta'budun. Kalau kalian memang bersyukur atas nikmat-nikmatku, atas rezekiku, makanlah yang baik, makanlah yang halal. Sebagai bentuk syukur, sudah dikasih jabatan, sudah dikasih gaji tinggi, malah korupsi, enggak bersyukur. Uang hasil korupsi kan haram, enggak halal. Sudah haram, enggak thayyib lagi. Enggak barokah. Jadi kenapa umat Islam diperintahkan memakan halalan thayyiban? Sebagai bentuk rasa syukur kepada Allah, dan kalau memang betul-betul ingin beribadah kepada Allah. Karena Allah tidak mau didekati oleh hambanya yang di dalam tubuhnya ada hal-hal yang haram. Bahkan lagi Allah nggak mau didekati dalam keadaan kentut. Jadi orang kentut pun nggak boleh dekat-dekat Allah, harus berwudu. Coba, cuman buang angin saja, itu nggak boleh baca Quran. Cuman buang angin, nggak boleh baca Quran, apalagi mendekati Allah dalam bentuk sholat. Itu cuman buang angin doang. Apalagi makanan yang memang sudah masuk ke dalam tubuh kita, Allah marah. Bahkan Syekh Abdul Qadir Al-Jilani itu nggak mau ngajarin muridnya gara-gara muridnya ada yang junub belum mandi. Ini lagi junub malah ikut ngaji, suruh mandi dulu mestinya. Nah, itu manusia saja nggak suka. Makanya kalau ada istri lagi masak sarapan pagi, lagi keadaan junub, wah suaminya mestinya marah. Mandi dulu baru bikin makanan. Lagi junub malah ngopi, ngerokok gitu kan. Yang nggak barokah gitu kan. Itu masalah junubnya, padahal halal kan, minum kopi kan halal. Tapi kalau keadaan junub nggak thayyib lagi nih. Hati-hati, apalagi kepada Allah. Jadi kita memakan makanan yang halal dan thayyiban itu sebagai rasa syukur kita kepada Allah. Dan kalau memang kita mengakui Allah sebagai Tuhan kita satu-satunya. Karena Allah hanya bisa didekati oleh hambanya yang halal makanannya dan suci fisiknya. Jadi halal kalau dalam bahasa fikih artinya tidak haram. Kalau dalam bahasa tasawuf halal itu artinya suci. Badan kita itu kalau dalam keadaan suci berarti halal menghadap Allah. Kalau nggak suci haram, nggak boleh sholat, nggak boleh ngaji haram, nggak boleh berhaji, batal hajinya misalnya kan. Itu halal dalam arti hakikat, tapi halal dalam arti fisik
makanannya harus bersih, makanannya harus tidak bercampur dengan yang haram, termasuk prosesnya, jangan berlebih-lebihan. Demikian yang bisa saya sampaikan, mudah-mudahan memberikan manfaat. Wallahu a'lam bishawab. Subhanakallahumma wa bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Wallahul muwaffiq ila aqwamit thoriq. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.